الله الرحمن الرحیم افمن هو قائم آیا غزات چاغوی ساتون کے علا کل نفس پر یو کس باندې بما کسبت سرد آغسنا چکڑی دی وجعلوا لله او گرزی دی اللہ لرا شرکاء شریکان قل ورتو آیا سموهم نمونه واخلی صفتونه وکی ام تنبیونه آیا خبروی تاسو اللہ لرا بما پاغس باننے لا یعلمو چن پی جنی فی الارض بزمکا کی ام بظاہر من القول یا سرسری وینا یا سرسری وینا یعنی اسی دخلی خبری کوئی بل زین للذین بلکی خست شوی دی آغا کسانو تا کفرو چی کفر کرده مکروم چلون ددئی عملون ددئی وصدو عن السبیل او بند شوی دی دلاری دا اللہ نام ومن یضلل اللہ و چال را چی گمراہ کی اللہ فما له من هاد نو نشتے دلرا سو کلار خودن کے لهم دی لرا عذاب عذاب دے فی الحیات الدنیا پجوند دنیا کی والعذاب الاخرتی او خامخ عذاب دا آخرت اشق دیر سخت دے وما لهم من اللہ من واق او نشتے دی لرا دا اللہ نا دا عذاب دا اللہ نا سوک بچ کون کے مثل الجنت اللتی مثال دا جنت آغا اوعد المتقون چی وعدہ کی دلش متقیان سرا تجری چی بئیگی با من تحت الانہارو لاندی داغین ولی اکلوا دائمون خواند دی بوی ہمیشہ وزلوا او آرام داغی تلک عقب الذین دا دے انجام دا کسانو اتقو چی پرہیزگاری کڑی وا و عقب الکافرین النار او انجام دا کافران اور دے